تېلېفونغا باغلانغان ئۆمۈر. مۇئەللىپى سابىرەم ئەنۋەروۋا. تېلېفونسىز ئۆتمەس ھازىر كۈنىمىز. يېنىمىزدىن ئايرىمايمىز ئۇنى بىز. ئىنتېرنېتنىڭ قارمىقىغا ئىلىنىپ، كۆز ئالالماي كۆك ئېكراندىن يۈرىمىز. ۋاتساپ دېگەن ھەممىمىزگە دەرد بولدى. غەيۋەت توشۇپ، دوست-بۇرادەر يات بولدى. 7 ياشتىن 70 ياشنىڭ ھەممىسى قۇرداش بولۇپ خەت يازغىلى سەت بولدى. تېلېفوننىڭ قىممىتىنى تۇتقانلار كوچىلاردا مەنمەنلىك قىپ پاتمىدى. نېسىيەگە ئالغانلىرى تۆلەلمەي، ئېلىپ ماڭدى ئەرزىنىگە ساتقىلى. يېگەن-ئىچكەن، كىيگىنىنى چوكانلار سېلفى قىلىپ ئىنستاگرامغا تاشلىدى. سۈرەتتىكى فوتوشوپنىڭ گۈزىلى ئىنتېرنېتتا پىكىر تالاش باشلىدى. بىر سۆزدىكى تاشلاپ ئىككى ھەرپنى، ساۋاتسىزلىق مودا بولدى بۈگۈندە. توي-تۆكۈنگە يىغىلغان يۇرت ھەتتاكى سوتكا بىلەن خەت يازار بىر-بىرىگە. كىتابلاردىن بىلىم ئىزدەش ئورنىغا ياشلىرىمىز ۋاي-فاي ئىزدەپ يۈرىدۇ. ئەمدى تىلى چىققان بوۋاق ھەتتاكى ئايفوننىمۇ ئىشلىتىشنى بىلىدۇ. تېلېفوننى قۇۋۋەتلەشكە قويسىمۇ، ئاجرىمايدۇ پروۋودنىڭ قېشىدىن. زەنجىرىگە باغلاپ قويغان ئىت كەبى قاراپ تۇرساڭ ئەگەر ئۇنىڭ سىرتىدىن. ئاچ قالسىمۇ، ستۇدېنتلار بۈگۈنكى تېلېفوننىڭ تارىپىدىن چىقمايدۇ. ناۋۇشنىكنى تىقىۋېلىپ قۇلاققا، شەرەت قىلىپ سۆزلىسەڭ ئۇقمايدۇ. ئىنتېرنېتنىڭ بىلىك قۇرغان زامانى. كىم تاپتىكىن سەندەك قۇرغۇر بالانى؟ ئويغىنىڭلار، ئۇخلىماڭلار ئادەملەر. ھايات قىممەت، ھايات قىممەت. مەڭگۈ ئەمەس باھارى.